پینا ءِ، اونا کانا ہرا بروکا مخلوق ءِ، اوفتے نن تینا کنڈ آن بخیر اٹ پانہ۔ کنا جند ای نمائندگی کننگ ٹی it, سردار سرفراز خان نا ای اونا اولاد اٹ، ہراکہ داڑے نواب صاحب، نواب شاہوانی صاحب، سردار کمال خان بنگلزئی صاحب، ایلو مخلوق ہراکہ رائے تے تسر، تقریباً ننا رائےک ہندادو ہرا وڑ کہ او پاریر کہ تولنگ مرو، ننا مجلس اس مرے، انت کہ رائے تننگا، اے لشکر ءِ انت جواب اس ہلوئی ءِ، انت ہیت اس کروئی ءِ، ہمو طریقہ مرے۔ او ننا ہرا سردار صاحب آکو، اوفتا مشاورت اور سمجھوتہ اٹ او دا کاریم جوڑ مرو۔ تو ایلم آک ہراکہ دا نالائکی آ حرکت ءِ کریر دا لشکر، دا بھاز بھلو تکلیف اسے۔ دا تکلیف خاص کر خان صاحب آستا افک، دا تکلیف ننا کل برادری بلوچ مخلوق نا ءِ۔ نن بلے ایلم حوالہ اٹ تینا جاگہ ہرین، لیکن دا وخت آ خان بلوچ ننا کل ئنا خان ءِ، ننا پیرنگا ءِ۔ داکان مست ہندن کہ نن عام قوم آک خان صاحب آن پیش تمتنو، خاص کر نن سمالانی قوم خان صاحب نا بغلا ہمیشہ مسنو، اوڑکہ کسکنو، اوڑکہ تکلیف کاٹانو۔ مزید انشاءاللہ نن تینے خان صاحب، ننا امید ءِ، ننا امید ءِ ہندن کہ سردار صاحب آک پاریر کہ ننا بایدے داڑے جرگہ غاک مریر۔ دا ہیت ءِ کننگ ٹی ءُ، با گفتار پین کس ئنا یا کس اس کننگ کرفنگ نا کوشش ٹی ءُ۔ تو نن پانہ ننا جرگہ غاک انشاءاللہ بروکا ٹائم دہننگا حساب کتاب آتے ختم کرو۔ نن تولون تینا رسم و رواج آتا زیہا ہیت کرون، تینا رسم آتے زندہ کرون۔ اینو افسوس ءِ کنے دا گڑا نا زیہا کہ خان آف قلات نا فیملی تو دا حرکت آتا کننگ کہ خان صاحب نے آن بھاز مر ئس، خان صاحب ایلو مخلوق نے آن بھاز مر ئس، یا نواب رئیسانی صاحب چیف آف سراوان ءِ، چیف آف جھالاوان ءِ، اگہ نے گلہ اس ئس، نے زمین اسے نا مسئلہ اس ئس، نی اوفتے پاروسس کہ دا ننا پیرنگا ارا ءِ، داڑتون ننا جنگ مننگ کپک، داڑتون ننا اختلاف مننگ کپک۔ نن مہربانی کبو نم خان صاحب ءِ، اونا فیملی ءِ پابو، دا زمین اسے یا جائیداد اسے ننا ءِ، دا گستاخ آ عمل ءِ ہرا نی کرینس، دا ننا براہوئی بلوچ نا است آ اسہ ٹھپ اسے۔ دا ٹھپ ءِ اللہ برابر کے۔ خان صاحب بردبارو بندغ اسے، خان صاحب کل بلوچ نا خان ءِ، خان صاحب ننا پیرنگا ءِ، ننا قبلہ ءِ، نن اونا عزت ءِ کینہ۔ ہرا وڑ او کیک، ہرا حکم ءِ کیک، انشاءاللہ ہر قوم، ای تینا قوم نا پاپرہ، ہر قوم بلوچ نا چنا چنا انشاءاللہ خان صاحب کہ تیار ءِ، تیار مرو۔ دا ننا اینو نا مف، ننا امید ءِ خان صاحب ءِ اللہ زندگی سے تے دا وختا پیشن ءِ۔ ننا امید ءِ اونا فرزند آ کہ ہمیشہ ہندن ننے، ننا مخلوق ءِ، ننا معتبر آتے، ننا ٹکری تے، ننا سردار آتے، ننا نواب آتے ہندا وڑ ٹیل تننگے۔ ہرا پارلیمانی سیاست ہرا ننا روایت آتے برباد کرینے کہ اینو نن اسٹ ایلو ءِ تینا درست کننگ ٹی افن۔ تو امید کینہ کہ ایدے تینا جاگہ تخون، تینا رسم رواج آتے تینا زندہ تخنگ کہ نن ہمیشہ شاید تو آ نن پانہ تو آ مفک تو شش تو آ باقاعدہ خان آف قلات نا اراٹی دا ارا ءِ زندہ کروئی ءِ، دا ارا ءِ آباد خوشحال کروئی ءِ، دا ارا ءِ چائے ہر کس کہ دا بلوچ نا ارا ءِ۔ ننے ٹائم ہلوئی ءِ، خان صاحب آستان، خاص کر سردار صاحب آستان گزارش کینہ کہ او مہربانی کیر، ہمیشہ رابطہ ٹی مریر، ہر شش تو آ اسہ چنکو پروگرام اس ننا رسم و رواج آتا زیہا تخنگر۔ نن انشاءاللہ ہر گڑا کہ تیار ان، ہر حوالہ اٹ تیار ان، انت کہ ننا ایلم آک، ننا خان صاحب ننے حکم کرے، نن تینے پیش کرون، پدی مفرون انشاءاللہ۔ السلام علیکم۔